ماں کے قاتلوں کو۔ بلوچستان ءِ شہر تربت ءَ بلوچ آرٹسٹ، ازمکار، بلوچی تاکبند دزگوار ءِ شونکار شاہینہ شاہین بلوچ ءِ کوش ءُ نام گپتیں دوئیں ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ چیردستی ءَ چاکر اعظم چارراہ ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءِ مردماں ڈگری کالج دگ ءَ چہ مارچ کت ءُ اوگام جنان ءَ تربت بازار ءِ بنجاہی چارراہ ءِ سرا زہرشانی درشان کت۔ روانک ءَ زالبول، سیاسی ءُ چاگردی رہشون ءُ باسک ہوار اتاں۔ اے ساعت ءَ زالبول ءُ نامداریں شاعر امجد رحیم ءَ گوشت۔ اولی گپ سر اشیں کہ تو زانے کہ پولیس ءَ مارا اولی ایف I R ما وت کنائینتا اشی کیس ءِ، فرسٹ کستے اشی ہرچی بوتا مشتوں وت ودن یک تقریباً گھنٹہ یا پیسر پیسر ما ایشرا نامینیٹ کتا۔ نوں منی خیال ءَ گھنٹہ ءِ توکا اے تقریباً زیادہ زیادہ گھنٹہ ءِ سفر ءَ چیچو جت کن، جہازے و گونے نہ نا، کہ ہیلی کاپٹرے گونے کہ یک گھنٹہ ءِ توکا اب پورے علاقہ یل دات بکن۔ یک گھنٹہ من خیال ءَ کم 45 منٹ یا گھنٹے تقریباً من یاد نہ۔ من جہاں تک خیال ہے گھنٹے ءَ تو نہ گوادر ءَ رست کنے، نہ گھنٹے ءَ تو مند ءَ رست کنے، نہ تو گھنٹے ءَ تو پنجگور ءَ سر بوت کنے، نہ۔ ایشی توکا ما دو مردم نامینیٹ کتا۔ یک سمید، آئی پت نام سعید اللہ ہیں، آ پی ٹی سی ایل کالونی ایشانی رہائش ہیں، آئی لوگ والا، آئی پت ہم پی ٹی سی ایل تقریباً ملازم ہیں۔ اور سمید جند تو ایشی چیز صاحب در تو یہ ڈپارٹمنٹ تنگ کن، تو یہ لوگ ہیں مردم چے کجا والا نو تئی کار ہے، بچا منی نہیں کہ من بوشی ترا یہ بکن، آ بکن، پلان بکن۔ آ نو انتظامیہ ءِ کارے، مشینری ءِ کارے کہ آ کجام وڑا کہ استیں آہاں گرفتار کن کاری، او چہ وڑا کہ استیں آہانی سرا کہ استیں کارروائی کن۔ مرچی 13 روچے منی گوار جنگ و کشگ بوت، 5 روچ بوت ما بھوک ہڑتال نشتہ بوتگا، مرچی ما ریلی کشتہ وتی گوارے کشگ ءِ قاتلانی گرفتاری ءِ واسطہ، بلے انگت تنکہ مارا ہچ چشیں ہچ اپڈیٹ نہ ملگائیں پولیس ءِ نیمگا چی، پولیس ءَ ہچ سدی پر نیستی، بلے ما ہچ خاموش نہ بیں۔ پولیس نہ روگائیں، جست پرس کنگائیں۔ پولیس اگاں بلوچی بوتیں، ہرچ کنڈا، ہرچ کرے بوتیں، ہرچ کلے توکا بوتیں، پولیس ءَ درگیتکگا، پولیس ءَ درگیتکگا، وتی کار کتگا، بلے پولیس حق ءِ واسطہ ہچ نہ کنگائیں۔ مئے بلوچاں ہچ حق نہ دیگائیں پولیس۔ پولیس ہچ کار نہ کنگائیں، نہ اسمبلی مئے گوما کار کنگائیں، ہچ وڑیں کار نہ بوگائیں۔ مئے دلا مرچی آسے روک کتا، بلکہ بازیں ماتی دلا آس روک بوتا چشیں، بلے ہچ مئے واسطہ نہ کنگائیں۔ آ زانگائیں، نامعلومیں مردمے نہ، معلوم بوگائیں کہ مہراب گچکی آئی ءَ را قتل کتا، آورتا سیول اسپتال ءَ چو لاوارثانی وڑا دور داتا۔ آئی ءِ گاڑی ہمودا بوتا، آئی ءِ گاڑی ءِ توکا آئی ءِ سلاہ، آئی ءِ شناسی کارڈ سجہیں ثبوت بوتگاں۔ پرچا سرکار ثابت نہ کنگائیں، وپتا وابیں۔ مرچی سرکار یک مردمے کشگ بوتا، یہ پوریں بازار بند کتگ ات، ہرچ گاڑی ءِ کانچ لوڑینتگ اتاں، آ مردمانا ناجائز گرفتار کتگ۔ بلے چو کہ جنیں آدمانی واسطہ، غریبانی واسطہ سرکار وتی دست مان انگو کہ آ ختم کنگ بہ بنت۔ مارا لوٹی کہ مارا اے قاتل سزا دیگ بہ بیت۔ جب تک مئے قاتل ءَ سزا نہ رسی، گرفتار نہ بی، ما خاموشی اختیار نہ کناں۔ شہید فدا چارراہ ءِ سرا گشتانک دیگ بوت کہ شاہینہ یک سوچے نام بوتا۔ آ سوچ ءَ وتی عملی کاراں چہ چاگرد ءِ تہا بدلی آرگ ءِ جہد کتا، بلے آ سوچ تیر جنگ ءُ چاگرد ءَ چہ سندگ بوتا۔ اے ویل ءِ پشدر ءَ چی رازیں، آ راز ءِ پدر کنگ ءِ واستہ کشندہانی دزگیر کنگ المی ایں۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔